السلام علیکم جی، میں محمد نعیم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک نعیم 326۔ جی سنگت، چینل کوں سبسکرائب کرو، وت کریندے پئے اڄ دی ویڈیو شروع۔ سنگت، 10 سواریاں سلیکٹ کیتی ودے ہیں جینگے تے ہک سواری لہا وی ݙتی ہے، چھوٹی جئی سواری ہے، لہا ݙتی ہے۔ اڄ کل رائڈاں یار چھوٹے چھوٹے آندن، وݙی رائڈ آندی نہیں، پتہ نہیں کیا وجہ ہے۔ تے گرمی دوبارہ شروع تھی ڳئی ہے، شاید گرمی دی وجہ توں مہران دا کم ذرا گھٹ تھی ویندے۔ تے الحمدللہ، اللہ دا شکر ہے، وت نظام ٹھیک ہے، ایݙا مندا ہی کائنی تے ایݙا اچھا وی کائنی۔ تے جیویں جیویں موسم صحیح تھیندا آسی، بارش ہووے یا مطلب موسم ٹھڈا ہووے، تے وت مہران دا کم ٻہوں اچھا ہوندے۔ تے جیویں جیویں گرمی تھیندی ونڄے، مہران دا کم گھٹدے ویندا۔ تے الحمدللہ ہک رائڈ لہا گھدی ہے تے 10 رائڈاں لائی ودے ہیں جینگو تے۔ تے 10 رائڈاں پوریاں کریسوں تے وت ان ڈرائیو چ ݙیکھسوں، ہک ݙو رائڈاں چیسوں۔ تے اپݨا خیال رکھیسو، دعاواں یاد رکھیسو، ویڈیو پوری ݙٹھی کرو۔ تے ملدے ہیں انشاءاللہ، اللہ خیر کرے۔ سنگت، ٹائم تھی ڳئے 11 وڄ کے 10 منٹ تے جناب رائڈاں تھی ڳئن چار۔ آئے کھڑے ہیں جناب انڈس ہاسپٹل۔ جناب انڈس ہاسپٹل سواری چا آئے ہیں جینگو تے، تے ہݨ ان ڈرائیو تے واپسی چاتی ویندے ہیں۔ نال ہی 4 کلومیٹر دی رائڈ ہے، پی اینڈ ڈی سوسائٹی ہے، اتھاں چا آئے ہیں جینگو تے، 250 روپیہ کرایہ بݨے۔ تے لیکن اوندا بونس ہوندے، ایندا بونس کائنی ہوندا۔ سنگت، ان ڈرائیو والی رائڈ تے کینسل تھی ڳئی ہے تے ہݨ جینگو تے چاوݨ آئے کھڑے ہیں رائڈ۔ نال ہی بالکل کھڑی ہے سواری تے ونڄݨا ہے میرے اپݨے علاقے پی آئی اے سوسائٹی ونڄݨا ہے، پی آئی اے روڈ تے، میرے گھر دے نال ہی ہے بالکل۔ بھائی کوں چھڑیسوں تے بعد گھر لڳے ویسوں، 12 وڄ ویسن۔ تے پچھلے ٹائم نکلسوں، پنجویں رائڈ ہے جینگو دی۔ ہݨ چاوݨ آیا کھڑا رائڈ کوں۔ ہاؤس نمبر 326، اتھوں چاوݨ آیا کھڑا جناب رائڈ کوں۔ سنگت، ٹائم تھی ڳئے جناب 11 وڄ کے 57 منٹ۔ پنج رائڈاں کمپلیٹ کر گھدن جناب جینگو دیاں، تے اتھائیں گھر دے نال سواری آ لائی ہے۔ تے میں آکھیا چلو ہݨ وینے آں، گرمی کافی زیادہ ہے۔ تے میں آکھیا وینے آں، ہݨ فہیم ملک the time تھیوݨ والا چھٹی دا۔ تے آئے کھڑے ہیں جناب، مبارک سکول آئے کھڑے ہیں جناب۔ اے ملک فہیم دا سکول ہے جناب۔ تے اے ݙوجھا کیمپس ہے، اوں ݙینہہ جیڑھا ویڈیو بݨائی او پہلا کیمپس ہے۔ او گرلز ہے، اے بوائز ہے۔ تے 2 منٹ رہ ڳئن جناب چھٹی چوں۔ سنگت، 2 منٹ رہ ڳئن، 11:58 تھی ڳئن، 12 وڄے کوں چھٹی تھیندی ہے۔ تے میں آکھیا چلو ایکوں چاتی ونڄوں۔ تے چلو خوش تھی ویندے بھئی بابا گھنݨ آ ڳئے۔ اللہ خیر کرے۔ اساں وی جݙاں سکول پڑھدے ہاسے، بابا سئیں گھنݨ آوے ہا یا کوئی بھائی گھنݨ آوے ہا، کوئی یا رشتہ دار کوئی گھنݨ آوے ہا تے بڑی خوشی تھیندی ہئی کہ ساکوں گھنݨ آئے کھڑن۔ تے فہیم وی بڑا خوش تھیندے، سویر ویلے تے بڑی ضد کریندے، آہدے میکوں چھوڑ آ۔ تے واپسی دا رکشہ لوایا ہے۔ تے لیکن میں جݙݨ گھنݨ آواں تے وت بڑا خوش تھی ویندا، چلو بابا آ ڳئے میکوں گھنݨ۔ وت فرمائشاں وی رستے اچ کریندے بڑا، بابا یہ جوس پینا ہے، یہ کھانا ہے، وہ کھانا ہے۔ تے الحمدللہ کماندے ہوندے واسطے ودے ہیں، ٻیا کیندے واسطے کماندے ودے ہیں۔ تے کھاوے پیوے عیاشی مارے۔ جی تے سنگت، میں تاں آ ڳیا ہم گھر جناب، 12 وڄے ڳیا فہیم کوں چاوݨ تے او چھٹی ہئی، چھٹی کائنی تھئی، انہاں آکھیا 12:30 تھیسی۔ تے ہݨ فہیم جناب ٻاہروں دروازے تے آیا کھڑے، دروازہ کھڑکاندا کھڑے، کھلینے آ دروازہ۔ آ ڳیا ہے۔ السلام علیکم۔ کیسے ہو میرا بیٹا؟ انہوں نے بولا، ابھی چھٹی کا ٹائم ہی نہیں ہوا، آپ جلدی آؤ۔ آپ مجھے روز بولتے ہو، بابا، 12 بجے چھٹی ہوتی ہے، انکل مجھے لیٹ لے کے آتا ہے۔ میں آج گیا تھا، انہوں نے بولا، 12:30 بجے چھٹی ہوگی۔ نہیں، نہیں، فریج نہیں کرو، تنگ نہیں کرو۔ مما کو اٹھاؤ، کھانا کھانا ہے۔ مجھے بھی بھوک لگی ہوئی ہے۔ یار، کیا مسئلہ ہے؟ کیا کیچپ اٹھائی کیا؟ انڈا مجھے نہیں بنانا آتا، انڈا۔ آپ کو سکھا دوں میں؟ نہیں، سکھا دو بچے کو۔ اب آپ کو سکھا دوں۔ کون سکھائے گا؟ دیکھ، بریڈ نیچے گرائی جا رہا ہے۔ آپ کو میں سکھا دوں۔ کھانا کھاتے ہیں نا، بریڈ نہیں کھانا۔ کھانا کھاتے ہیں۔ فریج بند کر، ساری کولنگ ضائع ہو رہی ہے۔ انڈا رکھ دے یار۔ ایک چیز بنانی ہے انڈے جیسی۔ یار، انسان۔ کیچپ۔ ہاں۔ بریڈ، انڈا۔ بس اتنی چیزیں۔ مجھے نہیں بنانی آتی، مما کو اٹھاؤ، وہ بنائے گی۔ آپ کو میں بنانا سکھاتا ہوں نا، مما کی۔ کیا چیز؟ مما کی طبیعت خراب ہے۔ ہے۔ نہیں، طبیعت خراب ہے، اس کو اٹھا۔ طبیعت خراب ہے۔ وہ اٹھ جائے گی تو بنائے گی، پتہ نہیں گیس آ رہی کہ نہیں آ رہی۔ نہیں، شروع ہو جاتے ہیں۔ یہ جو پانی پھل پڑے ہوئے ہیں، باہر رکھے ہوئے ہیں، مما نے فریج میں نہیں رکھے۔ مما کو اٹھا دو۔ بولو، بابا بھی آئے ہیں، بابا نے بھی کھانا کھانا ہے۔ جی تے سنگت، ٹائم تھی ڳیا جناب 5 وڄ کے تے 7 منٹ۔ محمد فہیم کوں چھوڑݨ ویندے پئے ہیں جناب ٹیوشن۔ تے پنج رائٹاں رہ ڳئن، پنج رائٹاں انشاءاللہ کریسوں۔ تے محمد فہیم کوں ٹیوشن چھوڑݨ ویندے ہیں۔ محمد فہیم کیا کھا رہا ہے؟ کینڈی کھا رہے ہو؟ اوئے واہ جی واہ۔ محمد فہیم ٹیوشن ویندا پئے جناب، ٹیوشن چھوڑینے، بس پنج رائٹاں رہ ڳئن۔ تے انشاءاللہ کریسوں، اللہ خیر کرے۔ جی تے سنگت، پہنچ ڳئے ہیں جناب گھر۔ 10 سواریاں پوریاں کر رہے ہیں جناب یانگو دیاں۔ تے انڈرا تے چاتا کائنی، رش بہت زیادہ ہئی۔ تے ہݨ آئے ٻیٹھے ہیں جناب، کھاݨا کھاندے ٻیٹھے ہیں۔ کھاݨا کھاوݨے تاں اے جی ملک فہیم ہے، اے ملک افضال ہے جناب۔ چاول کھاندے پئن تے دہی بھلے تے جناب روٹی تے۔ فہیم، اچھا لگ رہا ہے؟ واہ۔ ٹھیک ہے، ماشاءاللہ، اوکے، اللہ حافظ۔